هي ننڍا ننڍا نوٽ ڏهين ڏهين وارا کڻي ڪري ڇا ڪندين؟ منهنجي کيسي ۾ وڏا وڏا نوٽ هزارن هزارن وارا پيا آهن. اچي ات وٽ ٿي وڃ نوٽ. ڇا واقعي سچ چوين ٿو گنجا؟ مان کي هزارن وارا نوٽ ڏيندين؟ مان ڪوڙ نه ٿو هڻان، واقعي سچ ٿو چوان. هي وٺ هزارن هزارن وارا نوٽ. ۽ هي نقاب ڇو ڪئي وڌو آن ڪنوارن واري ڪار. هي گهنڊ لاهه. يار ٺوڙها تون ته وڏو سخي انسان آن. مانجي مدد ڪئي ٿي مانکي 4000 رپيا ڏنا ٿي. ان ۾ سخاوت جي ڪوئي ڳالهه ناهي. مان انساني همدرد آهيان. تون محنت مزدوري ڪري ٿڪل آيو هوندين نه، گرمي ۾ ڌوپ تي سڙيو آيو هوندين، تڏهن ڪري مان توکي 4000 رپيا ڏنا آهن. تنهنجي شابس آ، تون ايتري محنت مزدوري ڪرين ٿو، پنهنجا ٻچا ٿو پالين. مٿو ته ڪر ته مان توکي چمي ڏيانء مٿي تي. رڪ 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 رڪ، چمي جو حقدار مان نه پر تون آهين، ڇو جو تون مانجي مدد ڪئي ٿي. هيڏانهن ڪر. اچ اچ ڪمند جو جوس پيائين ٿڌو. شيراز دايا وارو ڪر ڪمان جو هڪڙو گلاس اسپيشل ٺاهه منهنجي مهمان جي لاء ۽ لاچون ۽ بادام به وجهانس. تو جي خدمت ڪيان ٿو گهٻراء نه. ڏي ڏي منهنجي دوست کي ڏي محنتي کي پي پي پي. ڏي خبر ڀائو ٽيم ۾ توهان اڪيلا آهيو يا ٻيا ڪوئي سنگتي ساٿي اٿي تو سان گڏ. هڪ ٻه ٻيا آهن مان سان گڏ. هي ٽچ موبائل ٿي آ نمبر ملا نمبر دوستن جو ياد ٿي. ها ها ياد آ. هي وٺ آ ڪال ڪرڻ کان پوء هي موبائل تون پاڻ وٽ رکجانء مان توکي گفٽ ڏنم. هلو ها مزمل ڪاٿي آهين. ها سڀ ڪم ڪار ڇڏي آ سٽي پارڪ آهي نه اتي جوس وارو بيٺو ٿي اتي جلدي پڄ توکي جوس پيايان مان. موبائل رکي ڇڏيان مان. ها ها توهان محنت ڪشن جي لاء اسان ڪئي موبائل قربان ڪري ڇڏياسي. هي ڪير آ؟ اهو تو جو دوست آ؟ ها اهو آ اهو. اچ ڀئو ويهه ويهه. هي گهنڊ ڇو ڪئي وڌائو؟ هي گهنڊ ته لاهه. ائين نه ڪر نه محنت ڪش آهيو. توهان جي اسان خدمت ڪندا آهيون. او ڀئو هڪڙو ڪمان جو جوس جو گلاس کڻي آ. وارو ڪر مان جو ٻيو مهمان اچي ويو آ. توکي ٿڌو ڪران ٿو، دلجاء ڪر. پهرين پاڻ فقير گهٽ هياسي جو هڪڙو ٻيو به پنهنجي ٽيم ۾ فقير ملائي ورتئي. هي فقير ناهي، هن ته مونکي ٽچ موبائل ۽ 4000 رپيا روڪ ڏنا آهن، هي ڏس. يار واقعي گرمي به وڏي لڳل آ اڄ. P P P P. P P P P. ها ٺار، هاڻي ائين ڪريو، مون کي ايترو ٻڌايو، هي ڪاروبار توهان ڪڏهن کان وٺي شروع ڪيو اٿئو؟ اهو ڪاروبار ته اسان جي پرڏاڏن کان وٺي هلندو ايندو آ. ٻين جا ڏاڏا ٻين کي پراپرٽي ڏين اسان جا ڏاڏا اسان کي هيء ڪروڙن جو ڪاروبار نالي ڪري آن واه واه. وڏا ڪي محنتي آهيو يار. جوس به وي آء پي آ سائين اڄ گرمي سڄي پي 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 پي. ٻيو خبر ٻيو جوس جو گلاس گهرايون. گهرا گهرا. هڪڙو ٻيو. وارو ڪردا ٻه اسپيشل جوس ڏئي وڃ مهمانن جي لاء. پوليس جو وات ڪانه آهي وري هي. اها پوليس مان پاڻ گهرائي آ. نا مراد خطرو پوايو ئي نه ڳچي ۾. تون به ڇو آيو آهين؟ مان پاڻ پوليس جو خفيه ايجنٽ آن. مان کي رپورٽ ملي آ ته ان علائقي ۾ ٻه ڦورو ننڍن ننڍن ٻارن کان شيون ۽ فقيرن کان لٽ پٽ ٿا ڪرين. توهان جي ايتري مجال جي اسان جي علائقي ۾ اچي ڪري توهان چوريون ڪريو. هاڻي توهان کي جيل جي مار ملدي ۽ جيل جي دال ملدي ته پوء توهان کي خبر لڳدي ڪيئن ٿيندي آ موڳي جي مار. خبر نه چار. هلو.